مسئلہ شیں کہ ما سینا من حسین زیب اور بہار علی گوہرا 2012 اے کمشو ڈیفرنٹ لہتے آرٹ کار شروع کتگا مختلف ہیں۔ تو 2012 اولی رندا ما تیاب دپا ایک اسکلپچر آرٹ جوڑ کتگا، وپتگیں اشترے۔ و آئی ءَ مردماں دوست داشتگا، آئی ءَ چہ بعد تیاب دپا دگہ لہتے کار ما کتگا، مردماں دوست داشتگا۔ تو ریسنٹلی اے کار ءَ حسین زیب ءَ نوں تقریباً سالے ءَ چہ کمک گیشتریں کہ اے کار ءَ حسین کنگا ایں، برن آرٹ ءَ۔ برن آرٹ یا تاب ساچ مانا اشیں کہ دارا سوچ و تصویر جوڑ بکن۔ عام صورتا پینٹرے یا کہ تصویر جوڑ کنوکے، مصور کار اشیں کلراں گوں، رنگاں گوں تصویر جوڑ کن، پنسلاں گوں جوڑ کن، لہتے میڈیم آئی، ما اشانا میڈیم گوشاں، تہراں لہتے ازم آرٹ ہے۔ تو اے یک گستائیں میڈیم اے کاریں۔ تو دارا زورا آ اشی سرا یبرے ہلکا پلکا ڈرائنگ بنائینی، ہما تصویر کہ بنائینگی بیتے۔ چرا آئی ءَ بعد بجلی ءَ چہ آئی ءَ آ گرمگی نوں دا ہمے جاگہاں سوچاں کن تو تصویر جوڑ کن۔ پاکستان ءِ تہا اولی رندا اے کار حسین زیب ءَ ابتدا کتگا۔ و آئی ءَ چہ بعد انو لہتے روچ ءَ پیسر مارا حال گتا کہ فیصل آباد ءَ ہوں یک آرٹسٹے اے کار ءَ کنگا انت۔ اور مئے اے علاقہ لہتے، مئے پسنی سینڈ آرٹ سرکل کہ ما سئیں آئی ءَ چہ بلانگ کناں، تعلق داراں۔ آئی ءَ لہتے انچیں کار کتگ کہ چدو پیسر اے علاقہ بلکن اے پوری ریجن ءَ نہ بوتگاں۔ بعد ما ادا 3D art کہ جوڑ کتگ تیاب دپا، تو ما یہ نام سے پہنادی آرٹ کتگا۔ تو مارا یہ حالا گتا کہ ما پورے پاکستان ءِ اولی بیچ 3D send artist آں۔ شرائی ءَ پد ما بیچ اسکیچ جوڑ کنگ ءِ کوشش کتا، وتی سیلیبریٹیز، وتی شخصیتانا ما پورٹرے کتا، اودا جوڑ کتگاں تیاب دپا مزنیں سرفیس یا کہ آ ڈرون ءَ علاوہ آنی پوٹو تو گپت نہ کنے۔ 1500 بائی 1200 اسکوائر فٹ ءِ سرا ما جوڑ کتگاں۔ اولی رندا ما سید ظہور شاہ ہاشمی ءِ اسکیچ جوڑ کتا تیاب دپا مزنیں سرفیس یا۔ تو عطا شاد ما جوڑ کتگا، نور خان بزنجو ما جوڑ کتگا، ناکو فیض محمد فیضک ما جوڑ کتگا۔ مئے مستریں فیڈ بیک، مئے مستریں توشگ ءِ راہ ءِ مہلوکات ءِ دوست دارگ بوتا۔ مہلوکات ءَ سک باز دوست داشتگاں، سک باز اپریشیٹ کتا مارا۔ گورنمنٹ حوالہ ءَ خیر لہتے پروگرام بوتگاں چیدا چیدا، بلے گورنمنٹ ءِ آ وڑیں سپورٹ نہ بوتا۔ رندا کہ مئے کار انچو فیمس بوتگاں، گڑا شکر ایں کہ گورنمنٹ ءَ ما پسنی ءَ پہ وتا یک آرٹ اکیڈمی ہوں گتا کہ انو انڈر کنسٹرکشن ہے، آئی ءِ بلڈنگ جوڑ بوگا ایں۔ تو مئے نیت ایں کہ اودا ما حسین ءَ و دگہ یک دو سنگت مئے آرٹسٹ آں، آہاں ایز انسٹرکٹر یا ٹیچر اودا استاد لگائیناں، آ گونڈوانا سر و سوج کناں اے متعلقہ۔